با سلام به بینندگان صادق و مهربان رادیو آزادی در آغاز یک هفته نو سرخط رویدادها را تقدیمتان میکنم. امروز 23 می از آن میگوییم که دیپلمات بلندپایه سازمان ملل متحد از تاجیکستان خواست به سرکوب در ولایت مختار کوهستان بدخشان خاتمه دهد. امروز ولادیمیر زلنسکی در فروم اقتصادی داووس با پیامش مراجعت خواهد کرد. در تاجیکستان نرخ دلار با شدت پایان و ارزش روبل بالا رفت ولی قیمت مواد غذایی همان و گران باقی میماند. کنسولگری در مسکو برای بازگشت دو تاجیکستانی بند مانده به وطن مساعدت نمود. قرار است امروز در شهر خوروغ محمد باقرов یکی از چهره‌های معروف در منطقه و از رهبران غیر رسمی محلی به خاک سپرده شود. افسر پیشین نیروهای مرزبانی تاجیکستان و پالکوونیک مصطفی شامید دیروز کشته شد. اخیراً گزارشگر مخصوص سازمان ملل متحد در امور اقلیت‌های ملی از حکومت تاجیکستان خواست به قول او به سرکوب اقلیت پامیری در ولایت مختار کوهستان بدخشان خاتمه دهد. فرناند ورنس هشدار داد که فرونشاندن تظاهرات با عملیات به گفته مقامات ضد تروریستی میتواند سبب ناآرامی‌های وسیع‌تر و خشونت‌بارتر شود. در بیانیه‌ای که روز 20 می سازمان ملل نشر کرد آمده است واکنش سخت دولت برای پایان دادن به تظاهرات اقلیت پامیری از روی بازداشت، استفاده بیش از حد و غیر قانونی نیرو و با جلب نامتناسب ارتش بسیار آزاردهنده است. در بیانیه سازمان ملل آمده است که منابع معتمد تعداد کشته شدگان را در خوروغ بیش از 40 نفر گفتند و این رقم به قول گزارشگری سازمان ملل او را وحشت زده کرده است. مقامات تاجیکستان میگویند تظاهرات روزهای اخیر در شهر خوروغ و ناحیه روشن بدخشان غیر قانونی بود و تظاهرگران را اعضای گروه‌های نامیدند که به گفته آنها از خارج برای ناآرام کردن کشور دستور میگرفتند. مردم ناراضی میگویند سلاح نداشتند و تنها برای حمایت حقوق خود به کوچه ها برآمدند. پرزیدنت اوکراین ولادیمیر زلنسکی تصمیم گرفته است که امروز با پیام افتتاحی به اشتراکچیان فروم جهانی اقتصادی در شهر داووس شویتزاریا مراجعت کرده توجه رهبران عالم را به وضع بحرانی کشورش جلب کند. زلنسکی توسط کنفرانس آنلاینی در گشایش رسمی خانه اوکراین در داووس شرکت خواهد کرد. کوچه مرکزی داووس با کمک پشتیبان‌های اوکراین و هنرمندان این کشور به خانه رمزی جنایت‌های حربی روسیه تبدیل داده شده است. در آن عذاب و مشقت مردم اوکراینی در پی تجاوز روسیه به خاک این کشور نمایش داده شد. تشکیل کنندگان انجمن 4 روزه در ماه مارس با اشاره به جنگ در اوکراین سیاستمداران و صاحبکاران و سیماهای شناخته روسیه را از روی خط مهمانان خارج کردند. روز 22 می ژورنالیستان و نطقان زن در تلویزیون‌های افغانستان با چهره‌های پوشیده حاضر شدند. مقامات طالبان گفتند که بعض زنان راوی و دیگر کارمندان تلویزیون مشورت می‌شود که چهره‌های خود را پوشانند. مجری تلویزیون طولو سونیا نیوزی بعد نشر برنامه با روی پوشیده چنین گفت: واقعا وقتی که گوینده خبر میخوانه و یا هم اطلاع رسانی میکنه باید از هر لحاظ ذهنن یا آرام باشن و حقایق به مردم برسانن. امروز ساعت 3 ساعت ما در ماسک واقعا برنامه را تیر کردیم که در طول زندگی خود قسم برنامه را تیر نکردیم. چند هفته پیش از این با یک امر رهبر عالی طالبان هیبت الله آخوندزاده به تمام زنان ساکن افغانستان امر شد که با سر و لباس پوشیده بگردند. عین چنین امر را روز 21 می وزارت امر معروف و نهی منکر طالبان در رابطه با کارمندان زن تلویزیون ها هم صادر کرد. به عنوان کارمند تلویزیون ها را این امر ناخوشنود نمود ولی نهایت روز یکشنبه برنده های تلویزیون در افغانستان با حجاب و روسری نمودار شدند که تنها چشمان آنها را باز می‌گذارد. برمیگردیم به تاجیکستان. دهقانان و کشاورزان میگویند امسال 80% حاصل باغات زردآلوی سوخت را خنک زد و به این بخش سردرآمد صادرات کشاورزی میلیون ها سوم زیان رساند. به گفته باغداران 2 سال است که برای آبیاری و پرورش زردآلوزارشان خرج میکنند و فایده به دست نمیآورند و مجبور برای کار به روسیه میروند. مقامات گفتند چاره روی پوش کردن زیان را به باغداران فهماندند ولی ثمره نظررس نآورد. در این باره در برنامه اخبار آزادی گزارش رو پیشنهادی شما خواهیم کرد.
сафорати тоҷикистон дар русия мегӯяд хадамоти консулӣ барои ба ватан бозгаштани боздузодаи тоҷикистон ки бинобар маҳдудиятҳои вобаста ба пандемия ва сабабҳои дигар дар шаҳри схинвал дармонда буданд мусоидат кардааст. ба таъкиди сафорат зимни сафари шаҳрвандон ба тоҷикистон ҳамаи кӯмакҳои зарурӣ расонида шуданд. намояндагии дипломатӣ бори дигар ба шаҳрвандон тавсия медиҳад то барои убури сарҳад аз минтақаҳои мазкур худдорӣ намоянд. аз аввали соли ҷорӣ сафорати тоҷикистон дар русия даҳо муҳоҷири бандмондаи тоҷик аз Осетияи ҷанубиро ба ватан бозгардонд. ин муҳоҷирон чанд маротиба ба радиои озодӣ дар бораи дар шароити бад қарор доштанашон дар он минтақа шикоят карда буданд. дар 2 рӯзи охир дар тоҷикистон қурби доллари амрикоӣ то ҳадди 2,9% поин рафта, қурби рубли русӣ дар баробари пули миллӣ баръакс 3,5% баланд шуд. нархи 1000 рубл якбора 6 сомонӣ зиёд гардид ки ин нишон дод аз соли 2021 баландтарин мебошад. бонки миллӣ сабаби чунин тағйирот дар қурби асъори хориҷиро тавзеҳ надодааст. дар ҳамин ҳол поин рафтани қурби доллар дар баробари сомонӣ ба арзон шудани нархи маҳсулот ки қаблан бо афзоиши қурби доллар боло меравад боис нашудааст. барои мисол ҳоло дар бозорҳои кишвар нархи равғани 5 литраи алейна ба 150 сомонӣ дака мехӯрад. 1 литр равғани пахтаи 3 соли дохилӣ низ аз 21 то 22 сомонӣ буд ва ба 25 сомонӣ расидааст. як халта ординави якуми истеҳсоли Қазоқистон ба 400 сомонӣ мерасад. зимнан ҳамкорони мо мавзӯи захираи ор дар Тоҷикистонро таҳқиқ доранд ва бо омода шудани гузориш бинандагони азиз бароятон пешкаш мекунем. дӯстони меҳрубон, тавре аз нишондоди Бонки Миллии Тоҷикистон бармеояд 23 май 1000 рубли русӣ расо 172 сомонӣ арзиш дорад. дар баъзе бонкҳои тиҷоратии Тоҷикистон то 175 сомонӣ низ пешниҳод мешавад. 1 доллар бошад 12 сомониву 10 дирам ва 1 евро 12 сомониву 78 дирам шудааст. бинандагони азиз, ман сархати рӯйдодҳоро ба поён мебарам. ёдатон наравад соати 16 бо вақти душанбе ва 14 бо вақти Москав ахбори озодӣ нашр мешавад. ман шуморо дар он барнома интизор хоҳам буд. хайру хушнама кунед.